আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। দর্শক কোরআন শিক্ষার আরও একটি ভিডিও লিয়েছি। আজকে ইনশাল্লাহ আমি এনতেকেলিয়া এই পর্যন্ত মশকরাম। আর আপনারা যদি ভাল লাগে তো মনে করেন যে আমার চ্যানেলটা সাবস্ক্রাইব করবেন, প্রত্যেক দিন দেখবার লাগিয়া ইনশাল্লাহ আরম্ভ করতেছি। আপনারা দেখুন। বিসমিল্লাহির রহমানির রহিম। রব্বি ইয়াসসির ওয়া লা তু'আসসির ওয়া তাম্মিম আলাইনা বিল খাইর। رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. تابا زبر تب با تا زبر بت تبت يا زبر يا تبت يا دال ألف زبر دا تبت يدا همزة زبر أ با يا زر بي أبي لام زبر لا ها زبر ها لها با واو دوي زر بيو لها بيو واو زبر و تابا زبر تب وتب با زبر با وتب تبت يدا أبي لهب وتب ميم ألف زبر ما همزة غين زبر أغ ما أغ نون خڑا زبر نا ما أغنى عين نون زبر عن حافشه عنه ميم ألف زبر ما عنه ما لم بيشلو هاول تبشه له واو زبر و ميم ألف زبر ما وما كاف زبر كا سين زبر سا كسا ما زبر با كسب ما أغنى عنه ماله وما كسب سين زبر سا يا صاد زبر يس سيسلم خرا زبر لا سيصلى نون ألف زبر نا را ألف دوي زبر نارا سيصلى نارا ذل ألف زبر ذا تا زبر تا ذات لم زبر لا ها زبر ها لها با واو دوي زر بيو لها بيو واو ميم زبر ومرا زبر ومرا همزة زبر ومرأة تابيش تو هاو تبشه تهو سيصلى نارا ذات لهب وامرأته حامم زبر حم ميم ألف زبر ما حما لام زبر لا تا لام زبر تل لتل حما لتل حا زبر حا طا زبر طا حطوا بازير بحطب حمالة الحطب فا يازر في جيم ياجر جي في جي دل زير دي في جيد ألف زبر ها في جيدها حبا زبر حبلم ميم دوي بشلم حبلم ميم زر ميم زبر ما سين زبر سا دال دوي زير دين ميم مسد في جيدها حبل من مسد. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا
الصالحات حمالة الحطب في جيدها حبل من مسد صدق الله العظيم ইনশাআল্লাহ আপনারা পুরো ভিডিও দেখবেন তাহলে আপনারা কোরআন শরীফ শিখতে পারবেন তাহলে আজকে এই পর্যন্ত খুদা হাফেজ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু